Mehtacî wê tiştiyê ku ne şûrke bike û ew çê bibe. Feske niha em kê qisatê bixwînin ji Încîl Metta îshahê 80 ji ayetê 28 de em kê bixwînin heta 34 qisate ji xwe re bibîse û sake. ولما وصل يسوع إلى الضفة المقابلة في بلدة الجدرينة الإسرائيل في منطقة لقاه رجلان تسكنهما الشياطين. دو شخص دیتن شیطان دگندیاده کان خارجان من بین القبور جنوف تربو در كاتبين وهما شرسان جدا حتى لم يكن أحد يجرئ على المرور من تلك الطريق. يعني پر شرس بون پر عدواني بون کسی که نکنید کلاک وان را بچه وفجاءت صارخا قائلين ذكرا قيرا وبار مسيح دواتن ما شأنك بنا يا يسوع ابن الله. پرسک جه مسیح پرس کرن گو چی شیتاب مایا چه کاری تاب ما يا يسوع كره خدای ابن الله. أجئت إلى هنا قبل الأوان لتعذبنا. وهنا بري إنه عونا زونن روكواره مسيح كواره كم بلاتي خوش عرضه ببه و جند رفض كريجي كخدا ومخلص صار حياته خو كي وانجي بقرا وشاك جهنم فاد به هين واخت نبي يعني هين واخت نبي وتوتيت كما تعذيب كي. وكان قطيع كبير من الخنازير يرعى على مسافة منهما. نوال جمع سوره پز هبی و پزاجی کی بر خومی بین لإسرائیل و داره و جی و حدثی خنزیر بون. آره مسافت که آنها جگندیا و نزیک بین دیدیتن انو چه دبه. فقالت الشياطين ليسوع إن كنت ستطردنا فأرسلنا إلى قطيع الخنازير. گویزت که ما طرد کش و انسانی و یم تیدا ما ببه چاک ما ببه تیک و خنزیرنا و پزی خنزیرا لداره هانو. فقال لهم اذهبوا فخرجوا. فقط مسيح بجنديرا قلت اذهبوا. ناغ مسيح بون خدا کر گوانا در خود در وانا خیر لانو خدا دیچه مسیح دایا و وکوری به ملت را کارتینه وانو كيف. فخرجوا وانتقلوا إلى قطيع الخنازير فاندفع القطيع مسرعا من على حافة الجبل إلى البحيرة ومات فيها غرقا. بشتي چو کاتن و خنازيرنا و پزی خنازير سره چه دو خوب بردن دوغر ناواوه و گی غرقین و فاتسین. وهرب رعاة الخنازير إلى المدينة ونقلوا خبر, خبر, خبر كل ما جرى وما حدث للمسكونين. خدانت پیجی بعضین چوین بیجر گند بیجر کرن مدینه یعنی باجار فچون بعضین وداره به ملت را حوال دن انو چه بی چو مسیح و ارواحنا جوی اشخاصنا درخواست کر خنازیر خنازیر جیب کاتن و فاتسین جملات را حوال دن انو چه بی. وإذا المدينة كلها قد خرجت.